الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز بلند پڑھ جاؤ۔ تمام حاضرین، سادات اور مومنین، شیعہ اور سنی بھائی، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی سال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس اچ شرف قبولیت کوں پہنچا۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت دا ذریعہ ہے، صلوات بآواز بلند پڑھو چا۔ ہݨ گرمی جو تھی کھڑی ہے، جتھاں اساں کھڑوں اتھاں ہی پوہ تاں کائنی۔ ایسے ماحول تاں ہکو ہے، آخر گزارا کرݨا تاں ہے نا۔ اور ویسے اگر عبادت ہووے نا سی، عبادت تے موسم وچ شدت آ ونڄے، تے میݙے پیر علی دا فرمان او ذہن وچ گھنو۔ میݙے مولا فرمایا، روزے تاں سیالے چ آ ویندے رہندن، پر علی کوں چنڳے ہوں ویلے لڳدن جݙاں ہاڑ اچ آئے ودے ہووے۔ ہاں، واجب تے ہے نا، چاہے چونکہ ایندا مقصد ہے جو میݙے مولا ݙسے کہ موسم وچ اگر شدت ہووے، موسم وچ شدت ہووے، تاں او عبادت ساݙے پیریں کوں چنڳی لڳدی ہے۔ شامیانے لاوݨ لے بڑا سوہݨا شامیانہ لاتے جو ایݙوں تھوڑا جیہا دھپ کر چھوڑیے جو بھئی بندے ایݙوں آ ٻہن۔ ایں وجہ کنوں۔ اور ہر ذاکر آکھے میں ہݨ تہاکوں آہدا نہیں، اکثر بھئی کوئی ہکی صلاح کیتی ہے۔ جو ہر ذاکر آہدے اڳوں والا تے اڳوں والا تے اڳوں، ہݨ جیڑھے آندے پئے وے تساں اڳوں بے شک ہو ڳئے۔ تے جیڑھے ٻہہ ڳئے او ٻہہ ڳئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی مشکل کشا۔ بھائی جان، میکوں جملے یاد ݙیوا ڳئے کہ تساں او لفظ دہراوݨے۔ ہݨ اوویں تے اوویں تے نہیں دہرائے ونڄ سڳدے، اوویں تے اوویں نہیں دہرائے ونڄ سڳدے، چونکہ ہک او مضمون کائنی جیڑھا انہیں حکم ݙتے۔ او چند ہک جملے میں گزارش کر ڳیا ہم کہ اللہ دا دین تری رستیاں توں ملیے۔ اللہ دا دین تری رستیاں توں ملیے۔ ایہے لفظ تاں میکوں یاد ہن جیڑھے انہیں ݙسین۔ اڳاں تے لائن ڄاݨے تے حسین ڄاݨے۔ جملے انہیں توں ابتدا پیا کریندا کہ اللہ دا دین تری رستیاں توں ملے۔ چپ جو کر ڳئے وے۔ میں منبر حسین تے کھڑ تے لفظ آہدا پیاں، پڑھݨ والا بندہ بیان اچ بے ایمانی نہ کرے، مسلک اوندا جیڑھا ہی ہووے، بندہ ٻجھ ویندے جو ڳالھ سچی کھڑا کریندے۔ ہے سئیں، اگر بیان کرݨ والا بندہ خیانت نہ کرے تاں، بیان کرݨ والا بندہ خیانت نہ کرے تاں، تے جے 1 سال کر ونڄے، 2 سال، 4 سال، 5 سال، 8، 10 سال، 1000 سال، 15، 1400 سال دے بعد ولا پراݨیاں ڳالھیں آ ویندین کہ جنہیں دے ݙاݙے بخن بخن کیتا ہا، ہݨ انہاں دے پوترے 1400 سال بعد آہدن، شیعہ ٹھیک آہدن، علی مولا ہے پیا۔ اے سئیں، شیعہ والے ٹھیک آہدن، علی۔ حیدری۔ آکھݨ دا مقصد ہے جو ڳالھ لکی نہیں رہ ویندی، تے پچھے بندہ بیان کرݨ لئی ڳالھ ایمان نال کر ݙیوے۔ تے میں پہلا جملہ بھائی جان آہدا پیا، گزارش پیا کریندا کہ اللہ دا دین یا صحابہ توں ملے، یا اہل بیت توں ملے، یا ازواج مطہرات توں ملے۔ چپ کر ڳئے وے۔ یعنی جو نبی دیاں بیویاں، کجھ دین دا حصہ اتھوں ملے، کجھ آپ دے صحابہ ݙسے، کجھ آپ دے اہل بیت ݙسے۔ اے ترائے لفظ میکوں بھائی جان یاد ݙیوا ڳئے۔ ہݨ ایندی تھوڑی تشریح کرݨ چاہندا کہ بھائی، ایندی تشریح کرݨ چاہندا، اور لیکن یاد رکھا ہے، اے تریے طبقے ہکو جہے کائنی کہ میں آکھاں جو صحابی ہکو جہے ہن تے آل ہکو جہی ہے تے ازواج ہکو جہی ہے۔ ایں ہووے ہا نا تاں ولا جیویں صحابی آل تے درود بھیجیندن، ایویں آل ہی نماز صحابہ تے درود بھیجے ہا۔ یعنی آل حیدری، جیڑھے ویلے صحابی نماز پڑھدے ہن، جیڑھے ویلے صحابی نماز پڑھدے ہن تاں رسول دی آل تے درود پڑھدے ہن۔ رسول دی آل تے، یعنی کہ اے کائنات اچ آل محمد دی عظمت دا سب توں وݙا پروف ایہو ہے کہ او تئیں بندے دی نماز ہی مکمل کائنی جے تئیں اوندی نماز دے وچ نبی دی ذات اور اوندی آل تے درود پاک نہ ہووے۔ ہے سئیں، ایں توں وݙا ثبوت ہی کائنی، ایں توں وݙا ثبوت ہی کائنی۔ میں گزارش کر کھڑاں کہ دین ملدے یا صحابہ توں یا ازواج توں یا آپ دی آل توں۔ ہݨ میں ہک ہلکی وضاحت کرݨ چاہنداں، ہک ہلکی وضاحت کرݨ چاہنداں، او اے ہے کہ دین صحابی بیان کیتا ہووے، ملاں آپ نہ آکھی کھڑا ہووے جو صحابہ ایہا ڳالھ کر ڳئے۔ ملاں دی ݙنڈی نہ ہووے، یعنی ڳالھ اگر صحابہ توں آئی ہے تاں او دین ہے، ڳالھ اگر آپ دے ازواج توں آئی ہے تاں دین ہے، ڳالھ آپ دی آل توں آئی ہے۔ میں جو آپوں گݙ ماراں جو میݙے مولا حسین ایں فرمائے، او تاں دین کائنا بݨسے نا۔ دین تاں او بݨسے جیڑھا حسین آکھ ڳیا ہووے۔ دین او ہوسے جیڑھا، ہݨ سمجھ ڳئے وے؟ تاں ہݨ تہاکوں میں لفظ آکھݨا چاہنداں کہ او ہݨ ایندی جیڑھی ونڈ ہے، او میں تہاݙے سامݨے گزارش چا کراں کہ آپ دے ازواج گھر توں ٻاہر نہیں ونڄ سڳدے تے صحابی نبی دے گھر دے اندر نہیں آ سڳدے۔ حیدری! تساں تاں بھائی جان گھنٹے دی داد ݙے ݙتی ہے۔ مولا تو حیدری! مولا انہاں ہتھاں کوں سلامت رکھے۔ مولا، بسم اللہ سئیں۔ علی، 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 علی۔ علی، علی، علی۔ حیدری! سلامت رہو۔ بسم اللہ، نا، بسم اللہ۔ نہ آپ دے ازواج گھر توں ٻاہر ونڄ سڳدے ہن، نہ آپ دے نوکر گھر دے اندر او داخل نہیں تھی سڳدے۔ ہݨ کی ونڈ تھیسے؟ ہݨ ونڈ اے تھیسے کہ نبی دا اٹھݨ ہی دین ہے، ٻہݨ ہی دین ہے، روٹی کھاوݨ ہی دین ہے۔ ہاں، روٹی کھاوݨ دا انداز ہی دین ہے، آپ دا سمݨ ہی دین ہے، آپ دا ٹرݨ ہی دین ہے، آپ دا مسیت وچ ونڄݨ ہی، ولا ولݨ، جنگ وچ ونڄݨ، اے سارو آپ دی پوری زندگی دین ہے، آپ دی پوری زندگی قرآن دی تفسیر ہے۔ جے کوئی سمجھ نہ آئی ہووے، اڄ شرافت آباد راکٹ شیعہ سنی دے مجمع وچ ہک جملہ آکھݨ چاہندے کہ مصطفیٰ تے قرآن دا آپس وچ اتنی وݙا رشتہ ہے، اتنی وݙا رشتہ ہے، اتنی وݙا رشتہ ہے۔ قرآن اگر کتاب بݨ تے آوے ہا تاں محمد ہووے ہا، قرآن اگر انسان بݨ تے آوے ہا، محمد ہووے ہا، محمد اگر کتاب بݨ تے آوے ہا تاں قرآن ہووے ہا۔ ہے سئیں، قرآن کوں یا ایں نہیں وی سمجھا تاں ایں چا سمجھ، قرآن کوں انسانی شکل وچ ݙیکھݨا ہووے تاں مصطفیٰ کوں چا ݙیکھ، مصطفیٰ کوں کتابی شکل وچ ݙیکھݨا ہووے تاں قرآن کوں چا ݙیکھ۔ اے ہے وے میرا نظریہ، ایں نظریے دی بنیاد تے میں جملے کھڑا آہداں کہ ازواج آپ دے ٻاہر نہیں ونڄ سڳدے، اصحاب اندر نہیں آ سڳدے۔ ہݨ گھر دے اندر جو محمد مصطفیٰ نے دین بیان کیتے، او آپ دے ازواج ݙس سڳدے، او آپ دے ازواج ݙس سڳدن۔ اگر کہیں ام المومنین توں پچھوں، اگر کہیں ام المومنین توں پچھوں کہ حضور اکرم جنگ دے وچ جیڑھے قیدی پکڑیندے ہن، انہاں دا کیا رویہ ہوندا ہا؟ او آکھسے، میݙا پتر، میں کوں جو پچھدیں، میں کوئی میدان وچ ڳیاں، میں کوئی جنگ وچ؟ اے پچھݨے تاں صحابہ توں پچھ، اے پچھݨے تاں صحابہ توں پچھ، اے پچھݨے تاں صحابہ توں پچھ۔ جو کہیں صحابی کنوں پچھوں کہ حضور اکرم گھر وچ ٻہݨ دا کیا انداز ہا، اپݨے بستر دے اتے سمدے کیڑھے انداز وچ ہن؟ او آکھسے، خدا خدا کر، میں نوکر ہاں، میں کوئی گھر ونڄ سڳداں؟ یعنی دین دا ٻاہرلا حصہ صحابی ݙسیسن، دین دا گھر دا اندر جیڑھا دین ہے، او آپ دے ازواج ݙسیسن، جیڑھا گھر توں ٻاہر دین ہے، او صحابہ ݙسیسن۔ اندر والی ڳالھ دا صحابہ کوں پتہ کائنی، ٻاہرلی ڳالھ دا آپ دے ازواج کوں پتہ کائنی۔ یعنی ادھ دین گھن سڳدی صحابہ توں، ادھ گھن سڳدی ازواج توں۔ اللہ تریجھا طبقہ بݨائے جینکوں امامت آکھیا ویندے، اہل بیت آکھیا ویندے، نبی دی آل آکھیا ویندے۔ مکمل دین ہنائیں کنوں ملسے، چونکہ مسیت اچ نال ٻیٹھن، گھر ہی نانے دے نال ٻیٹھن۔ سلامت رہن اے چہرے بھائی جان، دوستاں جیویں جملہ سݨیے ممنون ہاں، ممنون ہاں۔ حیدری! آپ نے جیڑھا دین، بسم اللہ، تاں دین مکمل۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ بسم اللہ۔ سلامت رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ میں گزارش کھڑا کرینداں کہ دین ملیا انہیں تریں رستیاں توں ہے۔ دین ملیا انہیں تریں رستیاں توں ہے۔ ٹولے توڑے 72 ہی بݨ ڳئے نا۔ ٹولے چاہے مسلمانیں دے 72 ہی بݨ ڳئے، 73 ہی بݨ ڳئے۔ لیکن اڄ ݙساں چا، اے دین اسلام دے اتے اللہ دی خصوصی کرم نوازی ہے کہ ٹولے توݨے 73 ہی ہن، قرآن ہی ہک ہے، رسول ہی ہک ہے، توحید ہی ہک ہے۔ نہ کہیں شیعہ دا خدا ٻیا ہے، نہ سنی دا خدا ٻیا ہے، نہ وہابی دا خدا ٻیا ہے، نہ اہل حدیث دا، نہ انہیں دا قرآن ٻیا ہے، نہ انہیں دا قرآن ٻیا ہے، نہ انہیں دا نبی ٻیا ہے، نہ انہیں دا نبی ٻیا ہے۔ تساں ہݨ آکھسو بھائی ولا پچھے جتنے سارے عیسائی ہن، انجیلاں سارے دا ہی، انجیل ہی تاں ہݨ سارے دی ہے پئی۔ خدا گواہ ہے وے کائنا۔ متی والے دی انجیل ٻی ہے، مرقس دی انجیل ٻی ہے، لوقا دی انجیل ٻی ہے، یوحنا دی انجیل ٻی ہے۔ جتنی ٹولے ہن اتنی انجیل ہن۔ اتھ 73 ٹولا تھی ڳئے، قرآن ہک ہے۔ ایندا مقصد سمجھا، ایندے وچ بھائی تورات والے دی تورات بدل ڳئی ہے، قرآن والے دا قرآن نہیں بدلا، زبور والے دی زبور بدل ڳئی ہے، قرآن والے دا قرآن نہیں بدلا، انجیل والے دی انجیل بدل ڳئی ہے تے قرآن نہیں بدلا۔ وجہ کیا ہے؟ ݙساں چا، اے سارے ہن تاں نبی تے سارے رسول صاحب شریعت ہن۔ آخر کیڑھی شے ہے جیڑھی محمد کنے ہئی تے عیسیٰ کنے نہ ہئی، موسیٰ علیہ السلام تے داؤد کنے نہ ہئی؟ ݙساں چا، ہر شے رسول کنے برابر ہئی، محمد کنے ہک شے ودھیک ہے، جیندا ناں حسین ابن علی ہے۔ ہائے، سارے نبی کنے، کیا بات ہے بھائی جان، ایہا ہکا شے۔ حیدری، ایہا ہکا شے، بسم اللہ۔ ایہا ہکا شے ہے وے بھائی جان، آدم توں گھن تے عیسیٰ تائیں ہر نبی صاحب کتاب ہو سڳدا ہا، صاحب شریعت ہو سڳدا ہا، پر حسین دا نانا ایہو ہکو ہے۔ حسین دا نانا ایہو ہکو ہے۔ تاں میں آہداں کتابیں دے تبدیل تھی ونڄݨ دی سب توں وݙی وجہ ݙساں چا، تورات، زبور، انجیل دے بدل ونڄݨ دی سب توں وݙی وجہ ݙساں چا، جنہیں وراثت سنبھالی ہے، اوہے نااہل ہن۔ جنہیں نبییں دے بعد کتاباں سنبھالیاں، اور پتہ ہی وے، 2100 سال تئیں کعبے دی کنجی وی جنہیں لوکیں کنے ہئی نا، اوہی نااہل ہن۔ میں کعبہ نہیں کھڑا پڑھدا، لیکن میں لفظ پیا آہداں جو بھئی کعبے دی مجاور وی نااہل رہ ڳئے۔ مطلب تساں آکھو جو بھئی انجیل جنہیں ضائع کیتی ہے، صرف انجیل والے نااہل ہن، کعبے دے مجاور وی۔ ہݨ میکوں کوئی آکھے یار کوئی قرآن ہوندا ثابت کر جو کعبے دا مجاور ہی نااہل ہا، ضرورت ہی کائنی قرآن کوں ثابت کرݨ دی۔ بھئی حدیث کوں ثابت کر، ضرورت ہی کائنی حدیث کوں ثابت کرݨ دی۔ آکھو تاریخ کوں ثابت کر، ضرورت ہی نہیں۔ اللہ کھوپڑی کیوں ݙتی ہے؟ اللہ عقل ݙتے، اللہ عقل ݙتے۔ شیعہ شیعہ دی کتاب وچ پڑھے، سنی سنی دی کتاب وچ، وہابی وہابی، اہل حدیث، ہر بندہ اپݨی کتاب وچ پڑھے۔ کیا ہر شیعہ سنی وہابی دی کتاب وچ کائنی لکھیا کھڑا کہ کعبے دے اندر 360 بت رکھے ہن؟ کعبے دے وچ بتیں دا آ ونڄݨا مجاوریں دی نااہلی دا ثبوت ہے۔ ہائے ہائے ہائے۔ حیدری بھائی جان، میں کوئی ثبوت نہیں ݙتا، پورا پنڈال ٻول پئے۔ میں کوئی ثبوت نہیں ݙتا۔ حیدری سلامت رہو۔ کعبے دے اندر خدا دے گھر وچ بتیں دا آ ونڄݨا ایں بات دی دلیل ہے کہ مجاور نااہل ہن۔ اگر مجاور نااہل نہ ہوندے تاں ولا بت۔ ہݨ اڳلا جملہ ہی ݙساں چا بھائی جان، ہݨ اڳلا جملہ ہی ݙساں چا۔ اڳلا جملہ اے ہے وے جو کعبے چ جو بت آ ڳئے، نقصان تھئے، نقصان تھئے۔ نقصان کیا تھئے؟ ݙساں چا۔ میں تاریخ وچ پڑھے کہ بت پرستی دی ابتدا، بت بݨاوݨ والے لوگیں کتھوں بت پرستی دی ابتدا تھئی ہے؟ فلسطین تے شام دے علاقے وچوں۔ ذہن وچ رکھو ایں ڳالھ کوں کہ بھائی بت بݨاوݨ دی ابتدا فلسطین تے، ایویں گھریں چ رکھے نے، ولا تھوڑا جیہا چوکیں چ آئے نے، ولا بندیاں کوں قائل کر تے خود کعبے چ ونڄ رکھے نے۔ میں کوڑ مریندا کھڑاں، چپ کر ڳیو۔ کوڑی ڳالھ ہووے تاں میں کہاں سپیکر بند کر ݙیو۔ ہے سپیکر میں کہاں بند کر ݙیو، میں کہاں سپیکر چلا ݙیو۔ ݙو کیمرے لڳے کھڑے، چھی لا ݙیو۔ میں پیا آہداں کہ کعبے دے اندر بتیں دا پڄ ونڄݨا انہیں دی نااہلی دا سب توں وݙا ثبوت ہے۔ نقصان کیا تھئے؟ نقصان اے تھئے وے کہ کعبہ ہر ویلے عظمت والی عمارت رہی ہے۔ یعنی کوئی ایسا دور نہ ہا جݙاں کعبے دی عظمت نہ ہووے ہا۔ حضرت ابراہیم علیہ السلام دے دور توں گھن تے ہݨ تائیں کعبہ عظمت والی عمارت ہے۔ ہݨ نقصان ݙسݨا چاہنداں، کعبے چ رکھے ہوندے ہن بت، تے ٻاہروں کوئی بندہ بت پرستی دے خلاف ڳالھ کرے ہا، یار اللہ کوں جھکو، بتیں کوں کیوں جھکدو؟ میں جیڑھا کجھ آہداں اے حق ہے۔ او آہدے ہن توں حق تے، تے او کعبہ جنہیں کنے کنجی ہے او بت رکھی کھڑے ہن۔ یعنی کہ بت پرستی دا جواز مل ڳئے جو بھئی کعبے دے اندر جو بت ہن، پچھے کعبے آلے کوں توں زیادہ سچا ہیں، کعبے آلے توں توں زیادہ سچا ہیں، کعبے آلے توں توں زیادہ سچا ہیں۔ تاں ایں وجہ توں کھڑا آہداں، اگر نااہلیں کنے چابی ہووے تاں انہیں دا دین حجت نہیں ہوندا۔ جے ہر دور اچ کعبے دے کلید بردار دی ڳالھ منݨ واجب ہووے ہا تاں پچھے بت پرستی واجب تھی ونڄے ہا۔ بت پرستی نااہل دی وجہ توں ہئی۔ لفظ ہݨ آکھاں چا، اوویں ہݨ اسیکوں ای بندے آہدن، یار کعبے دا مجاور تے کعبے دے وچ تاں امام کعبہ ایں نماز پڑھدے تے ایں اذان ݙیندے تے ایں تے ایں، تے تساں ایں، یار توں ایݙا فرق کیوں ہے؟ میں او کجھ آکھݨ چاہنداں، اگر 2100 سال دے بعد بت ٻاہر نکل ڳئے ہن تاں کوئی ایہو جہا ہوسے جیڑھا کنجی سنبھال گھنسے نا۔ حیدری۔ تیکوں سمجھ آئی ہے جو او کوئی ہے کون؟ او بسم اللہ، او پیدا نہیں تھیوݨا، او دنیا چ آیا ٻیٹھے۔ کیا بات ہے سائیں؟ یعنی کہ علی، علی۔ یا علی مشکل کشا، سلامت رہو، وسدے رہو۔ میں گزارش پیا کرنا کہ، اور میں پہلا لفظ آکھیا، ہݨ ݙوجھا لفظ ٻیا پیا آہداں منبر تے۔ لوک تاں ہک ٻئے کوں آہدن نا کہ اے گستاخ رسول ہن، اے رسول کوں نہیں منیندے، اے قرآن کوں نہیں منیندے، اے اللہ کوں نہیں منیندے۔ میں منبر تے کھڑا آہداں، جئیں کلمہ پڑھیے او اللہ کوں منیندے، جئیں کلمہ پڑھیے او رسول کوں منیندے، جئیں کلمہ پڑھیے او قرآن کوں منیندے، کعبے کوں منیندے۔ میں منبر تے کھڑا آہداں بھائی جان، میں منبر تے کھڑا آہداں، قرآن کوں جیویں شیعہ منیندے، اونویں سنی منیندے، جیویں سنی منیندے، اونویں وہابی منیندے، جیویں وہابی منیندے، اونویں اہل حدیث منیندے۔ قرآن کریم کوں ہر کوئی منیندے، کعبے کوں ہر کوئی منیندے۔ بھلا ہݨ بندے آہدن، قرآن کوں تاں منی تاں سارے کھڑے، ٹولے کیوں بݨ ڳئے؟ بھئی ہکے قرآن کوں شیعہ منی کھڑے، ہکے کوں سنی منی کھڑے، ہکے کوں وہابی منی کھڑے۔ اوندا عقیدہ ٻیا ہے، اوندا ٻیا ہے، اوندا ٻیا ہے۔ صرف متاں تساں آکھو جو بھائی شیعہ آلے ہتھ کھولی کھڑے تے باقی جو ٻدھی کھڑے، جیڑھے ہتھ ٻدھی کھڑے ہنیں دا نظریہ نہیں ملدا، کیونکہ ہک اتھ ٻدھی کھڑے، ٻیا اتھ ٻدھی کھڑے، ٻیا اتھ ٻدھی کھڑے۔ جیڑھے میݙے بابے ہوراں کوں سݨی ٻیٹھن، او فرمیندے ہن، سارے ٹیشن فل ہن، ہتھ ٻدھݨ دی کوئی گنجائش نہ ہئی، اساں ہتھ کھول ݙتے۔ او مرکݨے انداز ڳالھ کریندے ہن نا، او آہدے ہن، حیدری! انہیں آکھیا، نہ اتھ گنجائش ہئی، نہ اتھ گنجائش ہئی، نہ اتھ گنجائش ہئی۔ سارے اسٹیشن فل ہن، اساں کھول ݙتے۔ میں ول کھڑا آہداں کہ جیڑھا اتھ ہتھ کیتی کھڑے، نہ اوہی قرآن دی مخالفت کائنی کھڑا کریندا، جیڑھا ہتھ ٻدھی کھڑے قرآن دی مخالفت اوہی کائنی کھڑا کریندا، لیکن قرآن اشارہ ݙتے، ایں آلے کوں ایں سمجھ آئے، ایں آلے کوں ایں سمجھ آئے، ایں آلے کوں ایں سمجھ آئے، ایں آلے کوں ایں سمجھ آئے۔ قرآن دا مخالف کوئی کائنی، قرآن دا مخالف کوئی کائنی۔ اچھا، روزہ ݙیکھ گھنو، روزہ، یعنی روزے the time, time دے وچ اختلاف ہے۔ انہیں جیڑھا آکھے، جیڑھا کجھ انہیں آکھے، انہیں ہوں ویلے او تے کھادے ٻیٹھا۔ ساکوں جیڑھا پتہ لڳے، اساں اتھاں چپ کر ڳئے۔ اوݙوں افطاری the time ہے، دعا کرو۔ کہیں ویلے شیعہ سنی سارے پھسے ونڄے، شیعہ آلے تھوڑے ہوون تے اہل سنت دے بھائی زیادہ ہوون نا، بکھ ہووے نہ ہووے، اساں کوں پہلے پنڈوں کھا چھوڑیندے۔ کیوں؟ اساں جو 10 منٹ بعد افطار کرݨا ہے، پہلے رگڑا کڈھی ٻیٹھے ہوندے۔ میں گزارش پیا کریندا کہ کیوں جو کالجیں دے وچ افطار پارٹی ہوندی ہے نا، پنڈوں سنی بھرا کھا ویندے ہن، گکڑے سارے کیتے بچے پئے ہوندے ہن۔ میں گزارش کھڑا کریندا، جئیں 10 منٹ پہلے افطار کیتے، قرآن دا مخالف اوہی کائنی، ہوں کوں ایویں سمجھ آئے جو قرآن ایویں آہدے۔ جیڑھا 10 منٹ ٻیٹھا رہ ڳئے، ہوں کوں ایہو پتہ لڳے جو قرآن ایویں آہدے۔ میݙی ڳالھ کہیں کوں سمجھ آئی ہے؟ اگر نہیں آئی تاں اڄ آؤ، اڄ آؤ، تہاکوں میں ݙساں کہ اے ݙوجھا جملہ میکوں ذہن اچ آ ڳئے، میں تہاکوں سݨائی ونڄاں کہ قرآن ݙیندے اشارے، قرآن ݙیندے اشارے، قرآن ݙیندے اشارے، تے اشارہ ہر بندہ کائنی سمجھدا، اشارہ ہر بندہ نہیں سمجھدا۔ اچھا، میں ایویں جو آکھاں، میں اتھائیں کھڑ تے جو آکھاں، اچھا، پتہ ہے، ہک اشارے کوں میکوں سئیں ڳالھ یاد آئی ہے۔ بھائی جان، میکوں ڳالھ یاد آئی ہے۔ میں بکھر پڑھدا کھڑم تے پچھوں ذاکر نہیں پہنچا۔ سٹیج سیکرٹری کوں آکھے نے، بھائی، ذاکر صاحب کوں آکھ لمبا تھیوے۔ او جو بھڄدا ہے نا، میکوں بھڄدا ݙٹھے۔ امام بارگاہ دی ڳلی تے کھڑا، اشارہ کیتے۔ اچھا، میں 2، 4 منٹ ڳالھ مکا ݙتی ہے۔ میں جو ݙو ڳالھ مکا ݙتی ہے نا، بانی کاوڑیا کھڑا۔ او آکھے، سٹیج سیکرٹری تساں تے بھیڄے سے۔ میں کہ کیویں؟ اساں آکھے لمبا تھی۔ میں کہ اوں تاں ایں کیتے۔ سݙیسن۔ آکھے میں تاں آکھیم جو پڑھ کھڑا۔ میں آکھے میں سمجھے جو بھڄ ونڄ۔ یعنی اشارے والے دا اشارہ سمجھ اچ نہیں آندا۔ اوندے ذہن اچ کیا ہا جو بھئی لمبا تھی، تے بانی دے ذہن اچ ہا جو بھئی اے ذاکر لمبا تھیوے۔ میکوں اشارہ سمجھ نہیں آیا، میں آکھے بھئی آہدے لہہ ونڄ۔ ڳالھ سمجھ آئی ہے؟ تے جے اگر او آکھ ݙیندا، سئیں ذاکر صاحب کائنی پنا، پڑھی آؤ۔ اینکوں آہدن ناطق، ٻولݨا۔ جیڑھا کجھ اوں کم کیتے، او ہے اشارے والا۔ مصطفیٰ توں گھن تے 12 تائیں ٻولیندن تے قرآن اشارے ݙیندے۔ کیا بات ہے۔ حیدری، مصطفیٰ، سلامت رہو بھائی جان۔ بس میں نوکر ہاں۔ مصطفیٰ توں گھن تے، بسم اللہ، مصطفیٰ توں گھن تے 12ویں مولا تائیں الیندن تے قرآن کریم، قرآن کریم سئیں کیا کریندے؟ مولا توں سلامت رکھے۔ قرآن کریم اشارے ݙیندے، تے جیڑھا اشارے ݙیوے اوندا اشارہ ہر کوئی نہیں سمجھدا۔ اچھا، کوئی بندہ آ تے آکھے نا، اوندے ذہن اچ نا لسی پلاؤ، کوئی آکھسے چاہ منگدا پئے، کوئی آکھسے شربت منگدا پئے، کوئی آہدا پئے جو پاݨی کائنی۔ یعنی کہ اوندے ذہن اچ ہک ڳالھ ہے، جیڑھا ٻولیندے او ٻولیندے، جیڑھا اشارے ݙیندے نا، اوندے اشارے ہکو جیہے سمجھ نہیں آندے۔ میں ہیں وستی دے وچوں گزردا پیا ہاں، ہیں وستی دے وچوں، تے اتھاؤں دا گنگا میکوں ٹکر ونڄے۔ تے میکوں آکھے، میں ہݨ اپݨے اتے مثال ہیں سانگے ݙیندا پیاں جو متاں تساں ناراض تھی ونڄو۔ ایویں جو آئے، اوں میکوں آکھے، اوں، اوں، اوں۔ گنگے میکوں آکھے، اوں، اوں، اوں۔ میں آکھے، ترائے ݙینہہ تھی ڳئے، گھروں نکتا ودیں؟ آکھے، کائنا۔ میں آکھے، 400 روپے کرایہ چاہیدے۔ آکھے، کائنا۔ بھلا ایں جو کیتے؟ میں آکھے، لیکے والے جہاز ویندے پئے۔ اوندے ذہن اچ ہکا ڳالھ ہئی، میں نو اندازے لاتم، نو دے نو غلط۔ اچھا، میں ہم نا سئیں حسین دا ذاکر، تے ایݙوں ٻیا مولوی صاحب آ ڳئے، جیڑھی ݙاڑھی، شیخ الحدیث، اوکوں 4000 حدیث دا عالم تے حافظ ہا۔ اوں آکھیا گنگے کوں، آکھیا، ذاکریں کوں ککھ دا پتہ نہیں لڳدا، میں شیخ الحدیث ہاں، میکوں ݙس۔ اوں آکھیا، اوں، اوں، اوں۔ اوں آکھے، ترائے گاݙیاں پولیس تے آیاں ودیاں؟ اوں آکھے، کائنا۔ اوئے، چار ٻکریاں چھٹیاں ودیاں ہن؟ اوں آکھے، کائنا۔ نہ میکوں سمجھ آئی ہے، نہ شیخ الحدیث کوں سمجھ آئی ہے۔ پی ایچ ڈی والا طالب علم آ ڳئے، اوں ہی کوشش کیتی ہے، اونکوں سمجھ نہیں آئی۔ جیڑھے ویلے اساں، میں ذاکری بے واسطہ کھڑا ہم، شیخ الحدیث ہی تے او نوجوان ہی۔ اساں آکھے، یار عجیب ڳالھ ہے، ساکوں ایندی ڳالھ سمجھ نہیں آندی۔ ٻیا وستی دا بندہ کھڑا، آکھے، او جیڑھا 9 سال دا ٻال نہیں ویندا پیا، 9 سال دا، ہینکوں سݙو، ہینکوں۔ میں کہ اینکوں کیا، اے کیا کریسے؟ میں مولا حسین دا ذاکر ہاں، آکھے میں شیخ الحدیث ہاں، آکھے اوئے سݙو، سݙو، اے ڳیا پیا تاں ولا ہلاک تھیسو۔ ہائے، ہݨ بسم اللہ، ہݨ بھائی جان، ہݨ ہر بندہ آپ سمجھ، بھائی جان، ہݨ ہر بندہ آپ سمجھسے۔ میں ڳالھ دی تہہ تے تہاکوں پہنچا ݙیساں، لیکن ڳالھ کوں بڑے مرکݨے رنگ اچ۔ او آکھے ایہو ڳیا ہوئے پیا نا، ہلاک تھیسو۔ بے وس تے کھڑیا سے، بے وس تے کھڑیا سے، بھلا سݙیا ہیسے۔ اونکوں جو سݙیے سے نا، او بے شک 9، 10، 11 سال دا ٻال ہا۔ ہاں، اساݙی اتنی عمر ہئی۔ مولا حسین دا ذاکر ہاں، او شیخ الحدیث ہا۔ اوں اونکوں آکھے، او تاں گنگا تاں ساݙے اتے کاوڑیا کھڑا ہا۔ اوں میݙے اشارہ کیتے، اینکوں کیا آکھے؟ یار، اینکوں نہیں آمدی، کوئی سمجھ نہیں آئی۔ اوں آکھے تے ݙاڑھی والا۔ آکھے تے اے کلین شیو۔ اوں پہلے ہونکوں ایویں آکھے، اچھا، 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 کوئی نہیں، کوئی نہیں۔ کیا آکھی؟ کیا آکھی؟ ہݨ اوں ٻچے کوں آکھے۔ ہاں۔ اوں آکھے، اچھا، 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 اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙسیندا، ݙسیندا۔ اساں تاں تریہے حیران تھی ڳیوں۔ اساں اوں ٻچے کولوں پچھیا جو بھئی اے کیا کھڑا آہدے؟ اوں آکھیا مہینہ کیڑھا ہے؟ میں آکھیا رمضان شریف دا۔ اوں آکھیا پچھدا پئے عید تریجھے ݙینہہ ٻہندی پئی یا چوتھے ݙینہہ؟ عید، حیدری، سلامت رہو، عید سلامت رہو۔ عید تریجھے ݙینہہ ٻہندی پئی ہے یا چوتھے ݙینہہ؟ اساں اوں ٻچے کولوں پچھیا جو بھئی تیکوں عید دا کیویں پتہ ہے؟ اوں آکھے ایں جو کیتس۔ میں آکھیا کیا عید؟ اوں آکھے چن۔ میں آکھیا یار جینکوں او چن کھڑا آہدا، میں لیکے والا جہاز سمجھی کھڑا ہاں۔ اوں آکھیا جیڑھا او 3 تاریخ آہدا، میں آہدا ہم شاید ڳویں چھٹیاں ویندے نے۔ او مولوی صاحب آکھے میں وا سمجھے 4 ݙینہہ کنوں گھر نس لبھدا۔ ولا، اچھا، ٻال تاں ایہا ڳالھ کر تے ڳئے پیا، اساں بڑے پھکے تھیوں۔ اساں ہوئے آکھیا، اچھا واہ، ماشاءاللہ بھائی، یار ٻال تکڑا ہے، ایندا اشارہ سمجھدے، ایہو ٻال سمجھدے۔ ہݨ بندے آکھیا، ساݙا ٻال کائنی، ایندا ٻیا بھرا ہے، اوہی سمجھدے۔ میں کہیا یار وجہ کیا ہے، وجہ کیا ہے، وجہ کیا ہے؟ او آکھے یار وجہ اے ہے وے، کہیں کوں سمجھ آوے نہ آوے نا، اے گنگا نے رہنے تے گھر رہندے۔ او گھر جو رہندے، اے گھر جو رہندے، گھر جو رہندے، ایہو بھرا سمجھدے؟ او آکھے کائنا، ایہو نہ، ایندا ٻیا بھرا اوہو ہی سمجھدے۔ اچھا ݙوہیں بھرا سمجھدے؟ او آکھے یار ایندی اماں ہی سمجھدی ہے، ایندا پیو وی سمجھدے۔ اچھا یار، اے پیو پتر تے اے سارے تے انہیں دی امڑی سمجھدی ہے؟ او آکھے ٹائم ضائع نہ کر بھئی، انہیں دی گھر دی ٻانھی ہے، جیڑھی تھاں دھوندی اوہی ٻجھ گھندی ہے۔ حیدری۔ بسم اللہ، سلامت رہو۔ او آکھے سلامت رہو۔ او آکھے بس ڳالھ ایہا ہئی۔ او آکھے اے جیڑھا نا، ایہو اے گنگا اشارے کریندا، اے انہاں دے گھر رہندے۔ لہذا گھر جو رہندے، اینکوں سمجھ آ ویندی ہے۔ ایندے بھرا کوں، ایندی ماں ہے، بھاویں ایندا پیو ہے۔ او آکھے چلو او تاں ہن نا آپ گھر دے مالک، ٻی انہیں دی ٻانھی ہے۔ اوہی ودی جو اتھائیں ہے، اوہی ولا ہیں وجہ کوں سمجھ ویندی ہے۔ میں آکھیا یار تے میکوں سمجھ کیوں نہیں آئی؟ تیکوں سمجھ نہیں آئی۔ گھر کتھے؟ میں کہیا رحیم یار خان۔ ہݨ شیخ الحدیث کوں آکھیا توں کتھوں دا ہیں؟ او آکھے ملتان دا۔ نوجوان کوں آکھیا توں کتھوں دا ہیں؟ او آکھے مظفر گڑھ دا۔ آکھے تیکوں کیا پتہ؟ او ملتان دا ہے، او مظفر گڑھ ہے، توں رحیم یار کنوں آئیں۔ اے سمجھدن، اے گنگا جنہیں دے گھر رہندے، اشارے او سمجھدن جنہیں نال رہندا ہووے۔ میں ہیں پچھے اڄ منبر تے پیا آہدا کہ قرآن اشارے ݙیندی، اشارے، اشارے۔ نوکریں کوں نہ پچھیں، محمد دے نوکریں توں نہ پچھیں، کوئی طائف کنوں آیا ودی، کوئی یمن کنوں، کوئی فارس کنوں آیا ودی۔ قرآن دے اشارے پچھݨے نی تاں پچھیں ہنائیں کنوں جتھ 23 سال قرآن پلدا رہ ڳئے۔ مل کے حیدری۔ وسدے رہو۔ ہر بندے تے میرے پیغام آ ڳئے۔ اے ہک میسج ہوندے، پیار اور محبت دے انداز the message ہوندے کہ اپݨے موقف کوں اڳلے تئیں پڄاوݨا۔ ڳالھ ہک ہئی، لیکن ایجھے رنگ اچ میں کوشش کیتی ہے کہ نکے نکے ٻال وی ایں ڳالھ تئیں پہنچ ونڄن کہ بھئی اے ڳالھ واقعی ہے جو جیڑھے صحبت اچ ہوون، اوہے ڄاݨدن۔ بھئی ایہی ڳالھ ہے جو قرآن تاں ݙیندے وے اشارے۔ اوویں بھل ساکوں بندے آہدن کہ یار مشرک ای ہن، کافر ای ہن۔ نہ انہاں کوں توحید دا پتہ ہے، جو ساݙی توحید پڑھݨی ہے تاں صحیفہ سجادیہ پڑھ۔ صحیفہ سجادیہ پڑھ، جیندے وچ علی زین العابدین علیہ السلام نے دعا دے رنگ وچ توحید سمجھائی ہے۔ دعا دے رنگ وچ توحید سمجھائی ہے۔ اچھا، اڳلا جملہ اے ہے، آہدن انہیں کوں نبی دا ہی پتہ کائنی، رسالت دے، نبوت، ختم نبوت دا پتہ کائنی، انہیں کوں ککھ دا پتہ کائنی۔ اڄ آؤ شیعہ سنی بھائیو، ہک جملہ ہے، ہک حدیث ہے بھائی جان، میں او تہاݙے سامݨے رکھݨا چاہندا۔ اڄ ہک حدیث ہے، او تہاݙے سامݨے رکھݨا چاہندا۔ حدیث لکھی ہے اہل سنت دے علماء نے، اڄ تہاݙے سامݨے رکھݨا چاہندا۔ اہل سنت دے علماء لکھے کہ حضور دے بعد نبی کوئی کائنی آوݨا۔ شیعہ دا ایہو عقیدہ ہے، سنی دے، وہابی دے، اہل حدیث دے۔ میں پہلے کھڑا آہداں، منافقت دے وچ جائز کونی۔ میں کیا کھڑا آہداں جو بھئی نبی کوئی نہیں آوݨا، لیکن او آہدن اگر محمد دے بعد اگر کوئی نبی ہووے ہا تاں فلانا جوان ہووے ہا۔ او میری ڳالھ ولا سݨو بھائی، انہیں آکھے بھائی نبی آوݨا کوئی کائنی، کیونکہ عقیدہ ہے نا ختم نبوت دا، لیکن انہیں آکھے اگر، انہیں کیا آکھے؟ اگر آوݨا ہووے ہا، تاں انہیں ناں ہک لکھے 1.25 لکھ صحابہ وچوں کہ فلانا بندہ ہووے ہا، اگر ہووے ہا تاں، اگر ہے کوئی کائنا، اگر ہووے ہا تاں۔ اچھا، ساݙی کتاب کچی پہلی دی شروع تھیندی ہے وے، او جیکوں اے ہے وے کتاب دینیات اسلامیات دی، ٻچیں کوں اساں جیڑھی پڑھیندے ہیں نا، پہلی اے ہے۔ ہیں پہلی کچی والی کتاب کوں گھن تے نہج البلاغہ امیر المومنین دے خطبے تئیں توں کوئی ثابت کر ݙے جو شیعہ کتھائیں آکھیا ہووے جو نبی دے بعد اگر کوئی نبی ہووے ہا تاں حسن ہووے ہا، یا حسین ہووے ہا، اگر کوئی ہووے ہا زین العابدین ہووے ہا، اگر کوئی ہووے ہا تاں موسیٰ کاظم ہووے ہا، اگر کوئی ہووے ہا تاں محمد تقی ہووے ہا، اگر کوئی ہووے ہا تاں علی نقی ہووے ہا۔ میں سپیکر سانگے کھڑا آہداں، اگر کوئی ہووے ہا تاں غازی عباس ہووے ہا، اگر کوئی ہووے ہا تاں، تئیں تاں آکھے جو اگر کوئی ہووے ہا تاں ختم نبوت ویلے وی اساں تے ناراض تھیا کھڑیں۔ تئیں اگر تاں آکھے، اساں اتنی پکے ہوں جو ساݙے عقیدے اچ اگر ہی کائنا وی کھڑا۔ ہائے ہائے ہائے، پورا پنڈال سمجھ ڳئے۔ مولا، میں مولا کوں گواہ بݨا تے پیا آہداں، میں تاں کیا ہتھ پنجواں سمجھ سئیں ڳالھ کوں۔ حیدری! اساں ختم نبوت دے اتے اگر والا سودا ہی نہیں کیتا۔ اگر دی گنجائش ہی کونی، اگر دی گنجائش وی کینی۔ لیکن بس ساݙا جرم ایہو ہے جو نبی دے بعد دین دا وارث اساں آل محمد کوں سمجھدے ہیں۔ اے ساݙا عقیدہ ہے، اساں سپیکر اچ آکھسوں، ٹی وی تے آکھسوں، اساں چوک اچ کھڑ تے وی آکھسوں کہ فقہ جعفریہ دا عقیدہ ہے کہ مصطفیٰ دے بعد اللہ دا کوئی دین دا وارث ہے تاں او آل ہے۔ او آل ہے، او آل ہے۔ باقی جیڑھا ہی ہے انہیں دے نال ہے۔ وارث آل ہے، باقی جیڑھا ہی ہے انہیں دے نال ہے۔ تے جئیں انہیں کوں چھوڑ ݙتے، رسول پہلے آ ڳئے جو میݙی آل کشتی نوح دی مثال ہے، جیڑھا نال ہوندے او پار ہوندے، چھوڑ پتری ݙیوے تاں ٻݙ تے مر ویندا رہندا ہے۔ ہاں، میݙے آقا فرمائے، میݙی آل کشتی نوح دی مثال ہے، میݙی آل کشتی نوح دی مثال ہے۔ تاں میں کہ قرآن دے اشارے سمجھ اچ آ ونڄن ہا، سمجھ اچ آ ونڄن ہا، تاں فرقے بندی نہ تھیوے ہا۔ بندیاں کوں قرآن دے اشارے سمجھ اچ نہیں آئے۔ اوں ہکا ڳالھ کیتی ہے، لیکن ہر کہیں نے اپݨے اپݨے انداز مطابق قرآن دی ڳالھ سمجھی ہے۔ منبر تے کھڑا آہداں، قرآن دی مخالفت وچ کوئی مسلمان کائنی کھڑا ٹردا۔ البتہ ساݙے اتے بہتان لاتے نے کہ شیعہ دا 40 پارہ ہے۔ اساں کائنی آکھیا جو اہل سنت دے 25 سپارے۔ اساں کائنی آکھیا کہ بھائی 25 سپارے یا 24 ہن یا 20 ہن، یا آکھیا ہوسے کہ بھائی 33 ہن، یا آکھیا ہوسے، نہیں۔ انہیں آکھے شیعہ دے قرآن دے 40 پارے۔ ہݨ تاں نیٹ دا دور ہے نا سئیں، مفتی ہمدرد ہے نا سئیں، او ہک نیٹ تے ٻیٹھا ہوندے، او آکھے میں عراق دے اکثر مسیت وچ ونڄ تے ݙٹھے۔ او آکھے 40 پارہ میکوں کائنی لبھیا۔ اہل سنت عالم دین ہے، انہیں مفتی ہمدرد صاحب، انہیں آکھے، او آکھے میں عراق وچ ونڄ تے ہر مسیت ݙٹھی ہے، الحمد توں شروع ہے، والناس تے مکدے۔ الحمد توں شروع ہے، والناس تے، الحمد توں شروع۔ او آکھے بابا، اے اپݨے مولوی صاحب کوڑ مریندے۔ تے ولا انہیں مولوی کوں پچھے، بھائی 40 سپارہ جو ہے، نہ ایران اچ ہے، نہ عراق اچ ہے، نہ پاکستان اچ ہے۔ او آکھے ہے سہی تے لکائی کھڑے۔ ہے سہی تے لکائی کھڑن۔ ولا اس بھائی لکائی کیوں کھڑن؟ او آکھے لکائی کھڑن جو اسیݙے نال جو قرآن ہوندا نی رلدا، ساݙے نال جو نی رلدا، ولا لکا رکھے نے۔ تیݙے نال جو نماز نی رلی، رکائی ہے سہی یا پڑھی ہے سہی؟ ہائے، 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 میری ڳالھ سمجھو نا۔ اگر اذان اچ، حیدری، اگر تیری میری اذان اچ انویہہ ویہہ دا فرق ہا، تاں ولا اساں لکا رکھیے، ہاں، اساں کلہوٹی اچ اذان ونڄ ݙتی ہے یا سپیکر اچ؟ اچھا، تیݙے دین اچ جو حسین دا جلوس حرام ہا، توں نے لائسنس ہی بݨاوݨا پئے ڳئے، ڳلی اچ ݙسیا ہیسے جو اساں حسینی ہیں۔ ہاں، اساں لکایا کائنی، اساں لکایا، واہ واہ، اساں لکایا کائنی۔ اڄ میں ہی منبر تے آہدا پیاں، نوجوانو، اے ملاں دی یعنی بدمعاشی ہے کہ جیڑھا شیعہ توں مخلوق کوں دور کریندے۔ اگر 40 پارے والا قرآن ہووے ہا تاں ٻاہر گڈھی نہ ملاں دی ݙاڑھی کوں ݙروں۔ ہے اگر 40 پارے والا، حیدری، اگر قرآن ہووے ہا، اگر قرآن ساݙا ٻیا ہووے ہا، اگر ساݙا قرآن ٻیا ہووے ہا، تاں ݙروں کہیں کوں کائنا ہا۔ یعنی اذان اچ انہیں دی علی ولی اللہ کائنی، اساں کائنی ݙرے۔ انہیں ہتھ کائنی کھولے، اساں کھولے تاں اساں۔ انہیں ذوالجناح دی واڳ نہیں نپی، اساں لائسنس بݨوا تے وی تعزیہ گھن آیوں۔ مقصد اے ہے، جیڑھا لک ٻہے اونکوں شیعہ ہی نہیں آہدے۔ جیڑھا لک ٻہے اونکوں شیعہ ہی نہیں آہدے۔ البتہ آؤ، اڄ میں ہک ٻیا فیصلہ کرینداں، اگر مولوی صاحبہ کوڑ مارنا ہی ہووی نا، تھوڑا پھٻا تے مارے ہا، بھلا میں ہی من ونڄاں ہا۔ او آخر پندھ کر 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 تے 30 کنوں 40 تے تاں ونڄ کھڑائی ساکوں۔ بس تھوڑا بھل ڳئی، آکھیاں جو تہاݙا 44 پارہ ہے۔ تے ولا میں ہی منبر تے کھڑ تے آکھ ݙیواں ہا کہ بھائی مولوی صاحب ٹھیک آکھی ویندے، 44 پارہ ہے۔ ولا میں کنوں پچھو جو کیویں؟ میں آکھاں 30 چپ قرآن ہن، 14 علامہ قرآن۔ کیا بات ہے، سلامت رہو۔ حیدری۔ کیا بات ہے، سلامت رہو۔ 30 پارے چپ قرآن ہن، محمد الاوݨ آلا قرآن ہے، علی الاوݨ آلا قرآن ہے، حسن تے حسین الاوݨ آلا قرآن ہے، اے ناطق قرآن ہے۔ اے ناطق قرآن ہن، او صامت قرآن ہے۔ اے ناطق قرآن ہن، او صامت قرآن ہے۔ تاں اساں نہیں آکھیا، ساݙے دوست آہدن، اور میں ہک گزارش کراں کہ اساں منبر حسین تے کیوں، پتہ ہے وے، محبت کیوں ملدی ہے ہر بندے کوں؟ میں اڄ ول منبر تے کھڑا آہدا، عرصے دراز دے بعد ہݨ ول میں آہدا پیاں کہ سبیل ہووے تے بھاویں لنگر ہووے، اہل سنت دے بھراویں کوں لنگر ہی پہلے ݙتا کرو، سبیل ہی پہلے ݙتی کرو۔ اگر اڳی تے ٻہن تے راہ جاہ ہی اڳوں ݙے ݙتی کرو۔ کیوں؟ میں ݙساں چا، ساݙے تے اہل سنت دے وچ فرق ہے۔ مرکز حسین ہے، سنی دا ہی، شیعہ دا ہی، لیکن فرق ہے۔ او ہن مہمان، اساں ہیں نوکر۔ نوکر دا کم ہی ہو جو سردار دا مہمان ہووے، اوندی عزت کرے۔ اہل سنت دے ساݙے بھرا ہن جیڑھے، او ہن حسین دے مہمان۔ تے تساں ہیوے حسین دے نوکر، تے چنڳا نوکر او ہوندے جو سرداریں دا مہمان ہوندے، ناراض نہ تھیوے۔ ایں وجہ توں منبر حسین دے اتے نا بھائی جان، محبت دی ڳالھ ہوندی ہے۔ کوئی وی ٹر آوے، کوئی، دروازے تاں ڈھیر ہن۔ دنیا دے وچ 8 ارب جو آبادی ہے، 8 ارب، تاں کروڑاں در ہوسن، ارباں در ہوسن، لیکن اللہ دے کائنات دا ہر در ہی بند تھی ونڄے نا، نقصان کائنی۔ اگر حسین دا در بند تھیوے تاں ہک نقصان ہے۔ بھائی جان، تساں توں گھن تے، مولا حسین دے ذاکرے توں گھن تے، اے انتہائی وکھری نوعیت دا جملہ میں آہدا پیاں کہ ہر در بند تھی ونڄے، نقصان کائنی۔ اگر حسین دا در بند تھیوے تاں نقصان ہے۔ کیڑھا نقصان ہے؟ اگر حسین دا در بند تھیوے تاں او کارخانہ بند تھی ویندے، جیں کارخانے دے وچ حر بݨدے رہندے ہن۔ اللہ ڄاݨے کہ جیں بندے جیں رنگ جی ڳالھ میری سݨ چھوڑی ہے، اگر حسین، بسم اللہ، اگر حسین اپݨا در بند کر ٻہے تاں ولا او کارخانہ بند تھیندے، جیں کارخانے دے وچ حر بݨدے رہندن۔ ایہی وجہ توں حسین دا در ہر ویلھے کھلا پئے، اور جیڑھا ہی امدا پئے او حسین دا مہمان ہے۔ تے جیڑھے عزادار ہن، جو بانیان ہن، او انہیں دی کیا پوزیشن ہے؟ او امام حسین علیہ السلام دے نوکر ہن۔ اور کہیں نال وی، کہیں وی، کوئی وی بندہ ڳالھ کرے نا، بے شک اڳلا موقف تے کوڑا ہی ہووے۔ اے واقعہ ہک تہاکوں 2 منٹ میں سݨاواں چا۔ اے شیعہ توں زیادہ سنی بھرا پڑھدن اے واقعہ کہ ہک ٻڈھڑا بندہ وضو غلط ٻیٹھا کریندا۔ ہک ٻڈھڑا بندہ ہا، وضو غلط ٻیٹھا کریندا، تے حسن تے حسین مولا اتھاؤں گزرے۔ ݙوہائیں ݙٹھے کہ بھائی وضو غلط ٻیٹھا کریندے۔ اور ݙیکھو نا، ذرا طریقہ ݙیکھو کہ امامت جو گزری ہے، ولا اے چپ کر تے ونڄن ہا پئے، او تاں بھلیا ودا، لیکن امام ہوں کوں آہدن جو دل ہی نہ ݙکھاوے تے حق ہی پچا چھوڑے۔ ہاں، دل ہی نہ ݙکھاوے تے حق ہی۔ اچھا، او جو وضو کریندا ٻیٹھے نا، اے ایویں سرکار حسن حسین جو نیڑے پہنچن نا، ایویں ہک بھرا ٻئے کوں آکھے، بس، بس یار، ٹھیک ہے، اپݨا فیصلہ چاچا کریسے۔ او جیڑھا وضو غلط ٻیٹھا کریندا، ایویں آکھے نے، بس بھائی، بس، بس، اپݨا فیصلہ چاچا کریسے۔ انہیں آکھے، خیر ہے ابا؟ آکھے، چاچا، اساں بھرا ہوں، میں آہدا وضو میں سوہݨا کریندا، بھرا میݙا آہدے وضو میں سوہݨا کریندا۔ توں جو سیاݨا جوان ٻیٹھیں، میں وضو کریندا میکوں ݙے، بھلا میݙا بھرا وضو کریندے ہیکوں ݙے۔ چاچا، انصاف تیݙے اتے، بھلا توں ݙسیں جو وضو میں سوہݨا کیتے یا میݙے بھرا؟ جیڑھے ویلے لجپال حسن نے وضو کیتے نا، لجپال حسین نے وضو کیتے، اینکوں پتہ لڳ ڳئے کہ بھئی فلانی فلانی جاہ تے میں بھلیا ٻیٹھا ہم۔ جے کجھ اگر کمی رہ ڳئی ہس، بھلا ݙوجھے بھرا آکھے، چاچا ہݨ میں ݙے غور کری ہاں۔ کجھ کمیاں اتھوں سمجھ اچ آئن، کجھ اتھوں سمجھ اچ آئن، ایویں ݙوہیں شہزادے اٹھے کھڑن۔ ہاں چاچا، ہݨ اساں ݙو بھراویں جو وضو کیتے، ݙس ہاں، وضو میں سوہݨا کیتے یا میݙے بھرا؟ ݙوہائیں ہتھ انہیں دے قدمیں تے رکھ تے آہدے، ٻچڑا میں سمجھ ڳیا، میں بھلیا ودا۔ لیکن ٻڈھڑا ہی بندے دا پتر ہووے، ڈٹ نہ ونڄے۔ حیدری! کیا بات ہے؟ ٻڈھڑا بھی یعنی کہ سمجھݨ دی کوشش کرے۔ اور آخری لفظ میں پیا آہداں، بھائی جان، جو تساں حکم ݙتے، یا میکوں اوں مرلے دا پہلا لفظ یاد ہا، یا اے ہݨ آخری جملہ یاد ہے، جیڑھا میں تہاݙے حکم کوں من تے، چونکہ اے مضمون نہیں کہ اساں او مضمون میں اوں رنگ تہاکوں سݨاواں ہا، تے او جملے جو شان محمد مصطفیٰ دے ہن، جو تساں ݙسے، او تاں رہ ڳئے، لیکن ہک لفظ آ ڳئے، جیندے آپ دے میں اخلاق تے میں ڳالھ مکائی ہئی کہ اپݨا نظریہ کہیں ٻئے سینے تئیں پہنچاؤ، تاں پہنچاؤ اونویں جیویں ساݙا نبی پہنچا ڳئے۔ چپ چو کر کے تساں اپݨی اٹکل کریسو۔ نبی دا طریقہ چنڳا یا اپݨا؟ چلو اپݨا طریقہ تہاکوں ݙساں چا۔ دارے جو شہر وچ ونڄوں یا کوٹ ادو تے ہندو ودا ہوئے، تے اتھوں شیعہ پکڑیس، اتھوں سنی، تے وہابی ویٹس پٹرول، تے اہل حدیث ٻالے تیلی۔ نامرادا، بتیں کوں جھکدا ودی۔ اوندے رب دی ربوبیت نہ منیسی۔ پٹرول تاں وٹیا کہ تیلی ٻلدی پئی، اوں آکھے یار منینداں۔ ݙر کنوں کیا آکھیس؟ منینداں۔ نال سنی بھرا آکھے، اللہ کوں منیسی تے ساݙے نبی کوں نہ منیسی؟ او یار تیݙے نبی کوں منینداں۔ ایݙوں شیعہ آکھے، اوئے اللہ تے نبی کوں منی کھڑی، تے میݙے پیر علی کوں نہ منیندا؟ اوں آکھے تیلی نہ ماری، میں قلندر کوں منینداں۔ بھا نہ لا ݙیویں۔ میں ݙسیندا پیاں جو نظریہ، نظریہ، نظریہ کیویں پڄاوݨا چاہیدے۔ اچھا، اتھاں شیعہ، سنی، وہابی، اہل حدیث نے نا، اے ایویں اینکوں مسلمان کیتے۔ ہݨ میں کیا آکھاں؟ اگر او رہ ڳئے سنییں نال، تاں تراویحاں ودے پڑھیندے ہس۔ تے اگر او رہ ڳئے شیعیں نال، تاں او جلوس وچ رلیا ودا ہا۔ جیڑھے رنگ اچ ہا، 10، 15 سال زندگی موت دی کشمکش اچ گزار تے واگھا بارڈر ٹپ تے ہندوستان جو ڳئے، ایویں جھک تے آہدے، جے شری رام۔ اوئے نامرادا، توں مسلمان نہ تھیا ودا ہاویں کہ جیویں اسلام سکھایا ہاوے نے کوٹ ادو اے، توں وچ کھڑا ہاویں۔ یعنی کلاشن کوف دے ذریعے، بھائی جان، بھا دے ذریعے، قتل دے دھمکیاں ݙے تے، ایں رنگ اچ اسلام جیویں اساں پڄائے، اوندی عمر دراز کینھی۔ آؤ، اخلاق مصطفیٰ تہاکوں ݙساں کہ مدنی کریم یہودیں دی ڳلی وچوں گزردا ہا، تے جیڑھے ویلے وی مدنی گزردا ہا، یہودݨ آپ تے کوڑا کرکٹ سٹیندی ہئی۔ بے شک۔ آپ دے اتے کوڑا کرکٹ سٹیندی ہئی، کوڑا کرکٹ۔ بھائی جان، اڳلا جملہ جیڑھا ہے نا، او تساں فرما ݙتے، اڳلا جملہ میں ݙساں چا۔ اڳلا جملہ ہے جو ساکوں بندے آہدن ساکوں، پر ایں ڳلی جو ویندے وے، مریندے تہاکوں پتھر ہن۔ اڳوں کنڈے وچھائی کھڑن، بوتلیں دے ٹکڑے سٹیندن۔ ڳلی چھڑیندے کیوں نہ وے؟ ڳلی نہ چھوڑݨا ہی مصطفیٰ دی سنت ہے۔ عورت کوڑا کرکٹ سٹیندی ہے، ذرا توں کہیں تاریخ اچ ݙس، کیا محمد مصطفیٰ ڳلی چھوڑی ہے؟ ہائے، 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 حیدری۔ اور میں تہاکوں اڄ کھل تے ڳالھ کراں چا، اگر محمد مصطفیٰ ڳلی چھوڑ ونڄے ہا تاں ہک مقصد فوت تھیندا ہا۔ او کیڑھا مقصد فوت تھیندا کہ آخر بالآخر، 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 بالآخر اے عورت مسلمان تھی ڳئی۔ او تہاکوں او وی سݨیندا۔ بھائی، ایہا ہی وجہ ہے کہ اساں ہی ڳلی نہیں چھڑیندے، بھاویں کوئی پتھر ہی مارے۔ جو ہو سڳدے جو یہودݨ کوں مصطفیٰ سمجھ اچ آ ڳئے تاں پتھر مارݨ آلے کوں متاں حسین سمجھ اچ آ ونڄے ہے۔ ہیں؟ لیکن اساں پرامن رہݨا ہے، لیکن اساں پرامن رہݨا ہے۔ اچھا، میں جو ڳالھ سئیں سݨیندا پیا ہم نا سئیں، بھائی جان، میں، ہاں، لالا، میں جیں ڳالھ تے نا قبلہ گنج مجلس کوں مکیندا پیا نا، او جملہ اے ہے، چونکہ میکوں بھائی دی ڳالھ یاد آئی ہے، یا میکوں ہݨ پہلا جملہ یاد آ، یا آخری جملہ یاد آ، انہاں دا حکم پورا تھی ونڄے۔ ہک ݙینہہ حضور گزرین، اوں یہودݨ عورت نا کوڑا کرکٹ ݙے سٹیا۔ آپ نے نال والی ڳلی کھڑکائی، کنڈی کھڑکائی ہے۔ بندہ ٻاہر آئے، سئیں خیر ہے، کیویں، کوئی حکم آ تاں میکوں سݙو ہا۔ مولا فرمایا، یار کم کوئی کائنی، اے ٻڈھڑی دے بارے پچھݨا ہا، اینڈو خیر ہے، اینڈو خیر ہے؟ ہوں آکھے سئیں بیمار ہے، بیمار ہے سئیں، بیمار ہے۔ او سارے بے ادبے والے حق ݙیندی پئی ہے۔ محمد مصطفیٰ دی ڳالھ تے میرے مولا نے غور نہیں فرمائی۔ مولا فرمایا، بیمار جو ہے، کوئی دوائی گھن آئس؟ ہوں آکھے سئیں کون دوا گھن آوے، نہ دھی تے نہ پتر، ہے تاں بے وارث، نہ دھی اس نہ پتر، ہے تاں بے وارث۔ میرے آقا نے ہوں مسلمان کوں آکھے، بے وارث ہئی، بے وارث ہے نہیں۔ سئیں کون وارث ہے؟ میرے آقا فرمایا، اللہ دی کائنات ہے جیندا کوئی وارث نہ ہووے، محمد آپ اوندا وارث ہے۔ سلامت رہو۔ میں بسم اللہ ہک تہاکوں حیدری، ہک میں طریقہ پہلے ݙسیم، او جیڑھا ہے نا، او پاکستان ساختہ، کہ اساں ایں دین سکھیندوں، لیکن محمد مصطفیٰ کیں دین سکھائے؟ میرے آقا نے نا دشمن دی کنڈی کھڑکائی ہے۔ ٻڈھڑی عورت زندگی بھر دی دشمن ہئی، کنڈی کھڑکائی ہے۔ ہݨ سرائیکی زبان تے دیہاتی لہجہ۔ ٻڈھڑی آکھیا، ابا میں ٹرݨ جوڳی کونی، توں جیڑھا ہی آ پیا۔ اور کنڈی دین دا حکم ہے، ترائے دفعہ کھڑکاؤ۔ جواب نہ آوے تاں گھر ہی ولیا ونڄی تے مالک تے کاوڑیا ہی نہ ودا ہوویں جو تیں کنڈی نہ کھولی ہئی۔ ݙیکھو نا دین اسلام دے اخلاق۔ اچھا، ٻڈھڑی آکھیا، توں جیڑھا ہی آ پیا۔ حضور نے جو ایویں دروازہ کھولے نا، تے میݙے مولا دا قدم یہودݨ دے ویڑھے اچ آئے۔ توں چپ کر ڳئی۔ کیوں چپ کر ڳئی؟ ݙساں چا؟ شیعہ چپ کر ڳئے تے سنی وی تے سیدی تے غیر سیدی۔ جو میں آکھیا یہودݨ دے گھر اچ قدم ہے، توں یہودݨ دا گھر نہ ݙیکھ، توں قدم ݙیکھ۔ ہے، توں یہودݨ دا گھر نہ ݙیکھ، جو گھر یہودݨ دا ہے، ہووے پیا، لیکن قدم محمد مصطفیٰ دا ہے۔ ہاں، میں یہودݨ دے گھر واسطے داد دی انتظار نہ کراں ہم، میں اوندے قدمیں واسطے داد گھنݨ چاہنداں کہ جیندے قدم مکے دی ڳلی اچ آون نا، تاں رب العالمین آہدے، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ محمد، جیں شہر ٹردا ودیں، ایندیاں ڳلیاں ہی میکوں چنڳیاں ودیاں لڳدیاں۔ جنہیں ڳلیاں ٹردا ودیں، یعنی محمد مصطفیٰ دا قدم آئے، ٻڈھڑی دی نگاہ پئی ہے۔ بڑھیا نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کو دیکھا تو تھر تھر کانپنے لگی۔ اے ہوے چوتھی پنجویں جتھی سبق ہا۔ بڑھیا نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کو دیکھا تو تھر تھر کانپنے لگی۔ کیوں؟ کردار یاد آ ڳیس کہ زندگی بھر جیندی بے ادبی کیتی ہم نا، اڄ نہ بچساں، اڄ نہ بچساں۔ وجود اچ کپکپی ہے، چہرے دا رنگ زرد ہے، دل اچ خوف ہے، گھر اچ رحمت ہے۔ ہائے ہائے ہائے، گھر اچ رحمت ہے۔ ہݨ حضور دے ٻولݨ توں پہلے ٻڈھڑی ٻول پئی ہے۔ او آکھے، یابن عبداللہ، ایندا معنی ہے او عبداللہ دا پتر، عبداللہ آپ دے والد گرامی دا ناں ہے۔ یابن عبداللہ، او عبداللہ دا پترا، تیکوں اڄ ٹائم لڳے بدلے گھنݨ دا۔ تیکوں اڄ ٹائم لڳے بدلے گھنݨ دا۔ بدلہ گھنݨا ہاوی تاں ہوں ݙینہہ گھنے ہا جݙاں میں ٹرݨ جوڳی ہم۔ بدلہ گھنݨا ہاوی تاں ہوں ݙینہہ گھنے ہا۔ صلوات پڑھسو بآواز بلند، بھائی ہوری تشریف فرما تھی ونڄن۔ اگر بدلہ گھنݨا ہاوی تاں ہوں ݙینہہ بدلہ گھنے ہا جݙاں میں ٹرݨ، ہݨ تاں میں آپ کوں تیں توں بچا ہی نہیں سڳدی۔ بدلہ گھنݨا ہاوی تاں ہوں ݙینہہ آویں ہا جݙاں صحت مند ہم۔ میݙے آقا فرمایا تے تیکوں آکھیا کہیں جو میں بدلے گھنݨ آیاں؟ او آکھیا بدلہ گھنݨ نہ آیا تاں دشمن دے ویڑھے آیا کیوں ہئیں؟ میݙے آقا فرمایا بدلہ نہ گھنݨا، پچھݨ آیاں کہ پاݨی گھر اچ ہئی، پیتی، نوھی پیتا، گھر اچ ہئی یا کھوہ کنوں بھر آواں؟ بھائی، میں اے لفظ اتنے تے پڑھنے ہن نا، ہݨ سرے تے اڳی تے تھوڑا ہݨ سبق ہے۔ ٻڈھڑی کوں تسلی تھی ڳئی ہے جو بھائی، ظلم دا بدلہ ظلم نہیں گھندا۔ ایویں تھوڑا ہوش آئے۔ آکھے پاݨی ہے، پیندی کیوں نہ؟ آکھے اٹھ نہیں سڳدی۔ کتھے؟ او گھڑے چ۔ حضور خود پاݨی بھرے۔ ہاں، ہݨ تاں چلو ٻول پئے وے۔ پہلے جملے چ نہیں ٻولیا۔ ایویں ٻول، ایویں میرا مولا پاݨی دا جام چائے۔ جیڑھے بھائی جان تساں نہیں ٻولے تے جیڑھے ٻولیندے پن، او ایں وجہ توں ٻولیندے پن، او وی ایں سانگے نہیں پئے ٻولیندے جو پاݨی یہودݨ ݙے ویندا پئے۔ اے ایں وجہ توں ٻولیندے پن جو اوں ہتھ اچ جام اے، جئیں ہتھ توں پاݨی وصول کرݨ دی خاطر قیامت والے ݙینہہ ابراہیم تے موسیٰ جیہے جوانی لائن لڳے کھڑے ہوسن۔ جتھے 1,24,000 نبی وی ساݙے نبی دے ہتھیں توں پاݨی وصول کرݨ دی خاطر لائن لڳے کھڑے ہوسن۔ اوہو نبی یہودݨ دے کول آ کھڑے۔ اے ایویں دے ہونٹاں دے نال پاݨی ایویں گھن ڳئے محمد مصطفیٰ۔ شیعہ سنی بھائیو، تہاݙے میرا رسول۔ ٻڈھڑی ایں چا کیتے۔ گلاس ان تے رہ ڳئے۔ میݙے آقا فرمایا، تریہہ کائنا ہاوی؟ آہدی ہے۔ منہ کوں ہتھ نہیں چیندی، ہے۔ اوئے بی بی، تریہہ ہی ہے تے پاݨی ہے، پی۔ ایویں منہ پچھے تے کر ݙیا، آہدی پاݨی پچھے پیساں، پہلے اپݨے دین دا کلمہ پڑھا جا۔ کیہو جیہا عام واقعہ ہے بھائی جان۔ حیدری۔ بسم اللہ۔ کیسا ہے کا چھوٹا جیہا واقعہ ہا، لیکن بھائی نے سال پہلے سݨے یا 2 سال پہلے سݨے، تے اے ݙو جملے انہاں دے ذہن اچ اڄاں ودے ہن۔ جݙاں حضور نے نا ایکوں کلمہ پڑھائے، میݙے آقا فرمائے، میݙے آقا فرمائے، وݙی ڳالھ ہے، کیویں؟ مسلمان تھی ڳئی؟ آکھے، جی ہا سئیں۔ میݙے آقا فرمائے، بھئی میں تیݙے سامݨے قرآن پڑھیے، مسلمان نہیں تھی۔ حدیثاں ݙسیے مسلمان نہ تھی، مسئلے پچھدے آوے مسلمان نہ تھی، میݙے ہتھیں دے اتے پتھریں کلمہ پڑھے مسلمان نہ تھی، درخت ٹر تے، ہک معجزہ میݙے آقا دا ایہ ہے کہ میݙے مولا نے نا ایویں کھجی کوں ݙو حصے کیتے، ایویں کھڑی تڑی کھجی، ایویں ݙو حصے تھی ڳئے۔ لا ہک حصہ ایں ٹردا ڳئے، ہک ایں ٹردا ڳئے۔ لا مولا فرمائے ولا آؤ پئے تے ولا کٹھے، ولا کھجی دی کھجی ولا جڑ کھڑی ہے۔ او آکھے ایہو معجزہ ݙٹھے، مولا فرمائے مسلمان؟ او آکھے میں ولا ای مسلمان نہیں تھی۔ میݙے مولا فرمائے ہݨ نہ کوئی معجزہ، نہ کوئی میں حدیث، نہ کوئی تیرا سوال، نہ کوئی میرا جواب، میں آیاں تے مسلمان تھی ڳئی۔ او جیڑھا میں چن کوں بھن تے ݙو ٹوٹے کر تے تلے سٹیا ہا۔ میݙے آقا فرمائے توں گھر ہاویں یا پیکیں ڳئی ودی ہاویں؟ جیڑھا میں چن کوں بھن تے ݙو ٹوٹے کر تے دھرتی تے سٹ گھدا ہا، توں ہوں ݙینہہ گھر ہاویں؟ آکھے ہا سئیں گھر ہم۔ ستی پئی ہاویں یا نظارہ ݙٹھا ہاوی؟ نہ سئیں، میں پورے شہر کوں پہلے کوٹھے دی چھت تے کھڑی ہم۔ ول؟ او آکھے چن کوں ݙو ٹوٹے تھیندا ہی ݙٹھم، تلے امدا ہی ݙٹھم، تیݙے قدم چمدا ہی ݙٹھم، ویندا ہی ݙٹھم، جڑدا ہی ݙٹھم۔ مولا فرمائے مسلمان؟ او آکھے مسلمان میں نہیں تھی۔ مولا فرمائے ایہو تاں پچھدا کھڑاں، معجزے ݙٹھے نی، قرآن سݨی، پتھر ٻولین، ملائکہ نازل تھین، نوھی منیا۔ ہݨ آیاں تے مسلمان تھی ڳئی، خیر ہے۔ ہݨ او جملہ ہے بھائی جان، جینکوں میں منفرد رنگ اچ پورے ملک اچ پڑھداں، او تہاکوں سݨاوݨ چاہنداں۔ بس ایویں ہتھ ٻدھ تے آہدی ہے، یا رسول اللہ، پہلے آکھیا سی یا ابن عبداللہ، ہݨ آکھیا سی یا رسول اللہ، بس دعا کرو، دعا کرو، شالا بد نصیبی دی سوئی اٹک نہ ونڄے۔ میں کہ جملہ میں پورے ملک اچ پڑھداں تے پڑھدا ہی انداز منفرد کر تے ہاں، شالا بد نصیبی دی سوئی اٹک نہ ونڄے۔ سئیں، تساں جیڑھا چن کوں ݙو ٹوٹے کیتا ہا نا، میݙی بد نصیبی دی سوئی جو اٹکی کھڑی ہئی، میں چن امدا ہی ݙٹھے، تلے لہندا ہی ݙٹھے، ݙو ٹوٹے تھیندا تے جڑدا ہی ݙٹھے۔ بد نصیبی دی سوئی جو میݙی رکی کھڑی ہئی، میں کوٹھے کنوں لتھی ہاں تے میں آکھے ہے تاں میں جیہا، جادو وݙا کیتے۔ ہے میں جیہا، جادو وݙا کیتے۔ میݙے آقا فرمایا جیڑھا میں تیری ڳلی دے سامݨے قرآن پڑھدا ہم، جی ہا سئیں، تیری ہک ہک آیت سݨی ہے، ول تساں آیتاں پڑھ تے گھر ویندے ہاوے، میں آہدی ہم ہے تاں میں جیہا، شاعری چنڳی کریندے، ہے میں جیہا، جادوگر وݙا ہے۔ میݙے آقا فرمایا میں جو معجزے تے میں جو نبیاں دا خبراں ݙیندا ہم، جی ہا سئیں، میݙی بد نصیبی دی سوئی اٹکی کھڑی ہئی، میں آہدی ہم ہے تاں میں جیہا، قصے وݙے پکائی ودے، قصے وݙے پکائی ودے۔ میݙے آقا فرمائے تے ہݨ تاں میں کوئی معجزہ ہی نہیں ݙکھایا، صرف آیاں تے مسلمان تھی ڳئی۔ خیر ہے؟ او آکھے چن ݙو ٹوٹے تھیندا ݙٹھم تاں کافر رہی ہاں۔ جو سوئی اٹکی کھڑی ہئی جو ہے تاں میں جیہا۔ ہیں، تیرے ہتھیں تے پتھریں کلمہ پڑھے، لیکن میں کافر رہی ہاں، کافرہ رہی ہاں، چونکہ میں سوچے ہے تاں میں جیہا۔ یا رسول اللہ، ناراض نہ تھیویں نا، جݙاں تائیں دروازہ کھولے تے میݙے گھر اچ تساں داخل تھیوے، میں ہوں ویلے کافرہ ہم، چونکہ میں سوچی پئی ہم جو میں کنوں بدلہ گھنسے، کیوں جو ہے جو میں جیہا، میں توں بدلہ گھنسے، ہے جو میں جیہا۔ جیڑھے ویلے تساں میݙے نیڑے آئے وے نا، تے بدلہ نہیں گھدا، تے اخلاق ݙکھائے وے، پچھے میکوں پتہ لڳ ڳئے جو تساں میں جیہے کائن ہاوے، تساں میں جیہے کائن ہاوے۔ یا رسول اللہ، جے تئیں بندہ تیکوں سمجھی آپ جیہا ودا ہووے، نہ قرآن فائدہ ݙیندا رہندے، نہ معجزے فائدہ ݙیندے رہندے۔ حیدری! سلامت رہو، مولا تہاکوں سلامت۔ او آکھے دین اوں دل اچ داخل تھیندے، جیں دل کوں اے پتہ لڳ ونڄے اساں ہور ہیں، مصطفیٰ ہور ہے۔ جے تئیں آپ جیہا سمجھی رہی ہاں، میکوں ککھ ہی فائدہ نہ وی۔ 5 توں 6 منٹ انشاءاللہ بشرط زندگی میں تفصیل نال مصائب سݨویساں۔ 21 صفر کوں نال علی کہیں وستی اچ مجلس ہے میرے ٹبہ وستی، تاں انشاءاللہ میں اتھ حاضر تھیساں، مصائب سݨیساں، چونکہ گھنٹے دے نیڑے ٹائم لڳ ڳئے، مگر ہک لفظ آکھݨ چاہنداں، ہک لفظ آکھݨ چاہنداں، زیادہ زحمت سماعت نہیں، جو مجلس کوں گھنٹے دے اندر مکݨا چاہیدے، ٻاہر نہیں ونڄݨا چاہیدا۔ مصائب میں، چلو ݙو لفظ میں، بھائی جان، ݙو لفظ پڑھدا چا، گھنٹے توں مجلس لمبی نہ ہو ونڄے۔ چلو میں تہاکوں 10 منٹ دا مصائب سݨا ݙیندا بھائی، اگر ہر پاسوں حکم ہے تاں میں تہاکوں سݨاواں چا۔ حسین دنیا دا او غریب ہے۔ بھائی جان، کتھائیں کوئی قضیہ تھیوے نا، کوئی بندہ راہ اچ مر ونڄے یا ماریا ونڄے، اوندے گھر اچ بھڄ تے یا کوئی مستور ݙسیندی ہے یا کوئی جوان آ ݙسیندے جو تہاݙا رشتہ دار ماریا ڳئے۔ حسین دنیا دا او غریب ہے۔ مارے تے بھیݨ تئیں اطلاع پڄاوݨ لا مرد کوئی کائنا تے گھوڑا ٹردا پہنچے۔ یعنی حسین دنیا دا او غریب ہے جیندی موت دی اطلاع اوندیاں بھیݨیں کوں مرتجز ونڄ ݙتی ہے۔ مرتجز وی ٻاہروں۔ بزرگ ہک لفظ آہدے ہن، پراݨی ذاکر دا لفظ ہے کہ ہجر دی ہک فراق دی نا ہݨک جئی او ماری ہے نا، فضہ بھڄدی ہوئی آئی ہے، ایویں مرتجز کوں ݙٹھس تے روندی ہوئی ڳئی ہے۔ بی بی آکھے، کیوں روندی ہیں؟ فضہ رو تے آہدی ہے، جیویں تیݙے بھرا دی سواری ولی ہے، میکوں معلوم تھیندے تیݙا بھرا نی ولدا۔ آواز آندی ہے، کیا ݙٹھی؟ آکھیس، جیندا مرتجز اتنا زخمی ہے۔ حسین یعنی دنیا دا او غریب ہے، حسین دنیا دا او غریب ہے، ایندی موت دی اطلاع ایندے بھیݨیں کوں مرتجز ونڄ پہنچائی ہے، مرتجز پہنچائی ہے۔ 71 لاشیں دے ادھ اچ ٻیٹھے۔ کیا بات ہے۔ بھائی ہوریں دا جملہ میں پورے پنڈال تے پہنچاواں۔ او آہدن ایہا ہی وجہ ہے کہ اوں مرتجز دی شبیہ ہی اڄ آوے تاں اساں اٹھی تے سلام کریندے ہیں۔ ہے بھائی جان، کیوں؟ وجہ کیا ہے کہ تاریخ لکھے کہ کربلا دا او واحد میدان ہا، 10 محرم جمعے دا ݙینہہ، جݙاں ڈھلے 9 لکھ انسان حیوان بݨ ڳیا ہا، ہکو حیوان انسان بݨ ڳیا ہا۔ ہکو، بسم اللہ، 9 لکھ انسان ہا جیڑھا او حیوان بݨ ڳیا ہا۔ ایہو ہکو حیوان ہا جیڑھا حیوان ہو کے انسانیں والے کم ودا کریندا ہا۔ میرے پیر حسین دے کول بی بی فضہ کوں سیݨ زینب بھیجے، ونڄ میرے بھرا کوں سݙا، میں بھرا کوں ملݨ چاہندی ہاں۔ ہݨ میں لفظ آہدا پیاں مصائب دا پہلا۔ فضہ توں مصائب دی ابتدا کیوں پیا کرینداں کہ فضہ اونکوں آہدن جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے تے ولا اجڑدا ہی ݙٹھے۔ ݙوجھا لفظ آکھاں چا، ایں تیݙے پیر حسین کوں نانے دے مونڈھے تے ݙٹھے، خولی دے نیزے تے ݙٹھے۔ ایندے جملے توں، بسم اللہ، ایندے جملے توں بھائی جان، مصائب دی ابتدا کریندا پیاں۔ جت زیادہ نہیں بھائی جان، ہک ݙو آنسو آ، میں نہ کراں، چلو میں دہرا ݙیندا۔ جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے، بسم اللہ، جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے، اجڑدا ہی ݙٹھے، جئیں تیݙے میݙے پیر حسین کوں نانے دے مونڈھے تے ݙٹھے تے خولی دے نیزے تے ݙٹھے۔ نال آ ٻیٹھی ہے، حسین دے نال آ ٻیٹھی ہے۔ آواز آندی ہے، اماں کیویں آئیں؟ رو تے آکھیس، میں تیݙی بھیݨ دا پیغام چا آئی ہاں، میں تیݙی بھیݨ دا پیغام چا آئی ہاں۔ میں چوݨویں چہرے واسطے جملہ آہدا پیاں، میں تیݙی بھیݨ دا، یعنی تسی بھیݨ نے زخمی بھرا ݙے پیغام بھیجے، ذرا او سݨو نا۔ مٹی تے ٻہہ ڳئی ہے، ہتھ جوڑ تے آہدی ہے، ٻچڑا، بھیݨ پئی آہدی، اگر اکبر دے بعد ٹر سڳدا ہوویں تاں میکوں مل ونڄ۔ اگر اکبر دے بعد، واہ واہ، اکبر دے بعد اگر ٹر سڳدا ہوویں تاں آ میکوں مل ونڄ۔ جݙاں حسین بھیݨ کوں ملݨ ڳئے نا، جݙاں میݙا مولا حسین بھیݨ کوں ملݨ ڳئے، راہ چار جنازے پئے ہن، جتھوں میݙا مولا گزردا ڳئے۔ جنازے دے ناں نم چیندا، جے فضہ ٻجھ ڳئے وے تاں اے وی ٻجھ ویسو۔ 21 قدم ٹرے، ہک لاش پئی ہئی، کمر نپ تے آہدے، رت میݙی ہئی، ٹر توں ڳئے۔ جے رو پئیں تاں بسم اللہ، ݙوجھی لاش توں، بسم اللہ بھائی جان، ݙوجھی لاش توں گزرے، آواز آندے، ٻچڑا تیݙے ٹر ونڄݨ چ میݙے ݙو نقصان ہن۔ تریجھے جنازے توں گزرے، آواز آندے، توں تاں ٻولیاں ہݨ ودا سکھدا ہاویں۔ بسم اللہ، ہر درد اتردا ویندے، توں تاں ٻولیاں ہݨ ودا۔ بھائی جان، میں کیا گزارش کیتی ہے؟ پہلی لاش کہندی ہے، ݙوجھی کہندی، تریجھی کہندی، تساں بخوبی ڄاݨدے وے۔ جݙاں بھیݨ دا خیمہ نیڑے آیس نا، تے میݙے مولا مڑ تے ݙٹھے، ہک پاس، ایں پاسوں ہک ٻیا جنازہ پیا ہا، جیڑھا غریب، تسا تے زخمی مولا اکبر تے قاسم دی لاش توں ٹردا گزر ڳئے نا، جݙاں اوں شہید کوں اے میݙے مولا ونڄ تے ݙٹھے، اوندی جو محبت ودھی اس نا، میݙا مولا اوندے نال ولا ٻہہ ڳئے۔ ول جو محبت ودھی اس نا، اوں شہید دا سر چا تے اپݨی زخمی جھولی اچ رکھیس۔ ول جو محبت ودھی اس، نانے دے عبا دے نال اوندے چہرے دی مٹی پونجھی اس، اوندے چہرے کوں چوݙی دے چن اڳوں چمکائس۔ راوی آکھے، میں جو مڑ تے ݙٹھے، تهريقان دموعه، رو رو تے ٻیٹھا آہدا ہا، ناراض نہ تھیویں، خط لکھاں نہ ہا اگر بھیݨ نہ آہدی تاں۔ آواز آندی ہے، سعید بھرا، امام غافل نہیں ہوندا۔ تیݙے بھیݨیں دا ہی پتہ ہا، تیݙی ٻڈھڑی ماں دا ہی پتہ ہا، تیݙی بݨری دا ہی پتہ ہا۔ خط لکھیا ای وجہ نال ہوئم، متاں تیݙے آوݨ اچ میݙی بھیݨ دا پردہ بچدا ہی ہووے۔ واہ واہ، سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ بھائی جان، تہاݙے لفظ تے مجلس کوں گھن ونڄاں تے میں بھائیاں دے حوالے منبر کر ݙیواں۔ کیوں سݙی؟ میکوں جنگ ݙکھا۔ سید آہدے جنگ ݙیہدی تاں پراݨے کپڑے چا ݙے۔ پراݨے کپڑے پا تے بھیݨ دے خیمے آ کھڑے۔ پراݨے کپڑے پا تے بھیݨ دے خیمے آ کھڑے۔ اور تاریخ وچ میں پڑھے، پہلے میݙے مولا قمیض کوں اے ایں پاسوں پھاڑیا، ولا ایں پاسوں پھاڑیا، ولا ایں پاسوں پھاڑیا۔ تساں شیعہ تے سنی مل تے مکاݨ ٻیٹھے ݙیندے وے۔ میں اڄ تہاکوں ݙساں جو حسین دا لباس میلا ہی ہا، پراݨا ہی ہا، ولا ہی میݙے مولا پھاڑیا کیوں ہے؟ تاریخ اچ ملدے حسین مولا سوچے جو متاں میں ماریا ونڄاں، میکوں کفن کہیں نہیں ݙیوݨا۔ تے کپڑے پھاڑ تے ونڄاں جو متاں قاتل کپڑے لٹ ڳیا تاں بھیݨ لاش تے آسے کیویں؟ ہاں، واہ واہ، آپ نے قمیص ایں وجہ توں شکستہ کیتی ہے، لیکن ناراض نہ تھیوو تاں جملہ کھل تے پڑھاں چا۔ حسین جتنا ہی کوشش کیتی ہے، تاریخ آہدی ہے جݙاں بھیݨ ملݨ ڳئی ہے، انگل ہی کٹائی پیا ہا، قمیض لہائی پیا۔ واہ واہ، انگل ہی کٹوائی پیا ہا، قمیض وی۔ قاتل اسحاق بن جبیرہ نامی ملعون ہا، جیڑھا آپ دی قمیض مبارک وی اتار ڳئے۔ میرے شیعہ سنی بھائیو، کیوں سݙی؟ بی بی آہدی ہے میکوں جنگ ݙکھا۔ ذوالجناح دا ناں ہے۔ پہلے کوک اٹھی وی ایں پاسوں ہے اور جملہ وی ایں پاسوں آئے کہ اساں ایندی سلامی کریندے ہیں۔ تے میݙا دل کر ڳئے کہ میں تہاکوں مرتجز دی وفا ݙساں چا۔ حسین لجپال پیو دی تلوار چا تے سڄے کھٻے ݙٹھے۔ اے میری قوم دے چھوٹے ٻال ہی سہی ڄاݨدے ہن۔ حسین پہلے سڄے کھٻے ݙیکھے ہا تاں گھوڑا یا اکبر گھن آندا ہا یا غازی گھن آندا ہا، لیکن اڄ نہ اکبر ہس تے نہ غازی ہس۔ جیڑھے سید ٻیٹھے وے، اڄ میں تہاݙے تے سوال کرینداں، حسین مولا سوار تھی تے تاں ڳئے نا، اکبر تے غازی جو کائنا ہا، گھوڑا گھن کون آئے؟ اگر اڄ شبیہ برآمد تھیوݨی ہووے ہا تاں کوئی سید ہووے ہا یا عزادار ہووے ہا، لیکن اڄ حسین وسدے کہ مرتجز دے استقبال واسطے جوڑݨ والے وی ڈھیر کھڑے ہوندے ہن، چمݨ والے وی تے راہ ہی بݨیندے ودے ہوندے ہن۔ لیکن 10 محرم کوں جݙاں حسین کوں مرتجز چاہیدا ہا، نہ اکبر ہا، نہ غازی ہا۔ حسین مڑ تے ݙٹھے تاں قیامت دا منظر ہا، لاہور والی ملکہ گھوڑا چھکی امدی ہئی۔ تے ݙوجھے ہتھ نال ماتم کر تے جملہ ہکو پئی آہدی ہئی، چڑھ ہا کلہا نئیں، ٻاہروں نبی آئے کھڑے نی، ٻاہروں ابراہیم آیا ہویا ای، ٻاہروں اسماعیل آیا ہویا ای، آ چڑھ ہا، نالے اے سݨدا ونڄ علمیں والا نوکر غازی سلام ݙیندا۔ میں مرتجز دی وفا دے نیڑے آ ڳیا۔ بسم اللہ، سلامت رہو۔ میں کہیا گھوڑا کون گھن آئے؟ لاہور دی ملکہ۔ گھوڑا کون گھن آئے؟ سیݨ لاہور دی ملکہ، جناب عباس دی سکی بھیݨ۔ آؤ، اگر مصائب پڑھوائے وے نا، تاں ہݨ اے جملہ ول سݨو۔ 119 مستور کوں میݙے مولا حسین پچھے تے ہٹائے، بی بی زینب کوں سݙیے۔ ایویں ݙیکھ ݙیکھ تے آہدے، زینب بھیݨ، لغام ہی ٹھیک آئی ہوئی ہے۔ ول میݙے مولا نے زین اچ ہتھ پا تے کوچ کوں ہلاوا ݙتے۔ آواز آندی ہے، زین ہی سوہݨی کسی کھڑی ہے۔ ول میݙے مولا ݙٹھے، رکاباں ہی سدھیاں ہن۔ ول بی بی زینب کوں کنڈ کر تے لاہور دی ملکہ کوں سݙ تے میݙے مولا رو تے آکھے، اے جو گھوڑا تیار تھیا کھڑے، اے رات غازی عباس تیار کر تے کھڑا ڳیا ہا؟ آواز آندی ہے، نہیں، اکبر تیار کیتے۔ سید آہدے، جے اکبر تے غازی نہیں تاں کہیں تیار کیتے؟ آواز آندی ہے، پچھلی ݙاہویں دی رات جݙاں سکی بھیݨ کوں تریجھی دفعہ ملݨ آیا ہاویں، میں ہی اوندے کنڈ تے نال ٻیٹھی ہم، یا ادھی رات ویلے غازی عباس دیاں دھیاں آیاں ہن، آکھیا نے، پھپھی آ، تیکوں بابا عباس سݙیندا پئے۔ ݙاہویں دی رات میں غازی دے خیمے ڳئی ہم، غازی تیݙا گھوڑا ہی چھک آیا ہا، گھوڑے دے تبرکات ہی۔ رو رو تے آہدا، رقیہ بھیݨ، غور کر، لغام ہی ݙیوی دی ہئی، زین ہی کسی دی ہئی۔ میں رو تے آکھیا ہا، اے پتریں بھراویں کوں سکھا۔ غازی رو تے آہدا ہا، کل ݙاہویں دی دیگر ہوسے، بھیݨ بھرا کوں آکھسے جنگ ݙکھا، گھوڑا تیار کر تے آکھیں چا، علمیں والا غازی سلام ݙیندا۔ مولا پرسہ منظور فرماوے۔ مولا۔ بس کافی ہے، نیاز حسین۔ یار میں کیا، میں جنگ دا، چلو جنگ دا جملہ چا سݨاواں۔ اے لالا، جنگ دا جملہ چا سݨاواں۔ بھائی جان، جنگ دا جملہ چا سݨاواں، جیڑھے سید ٻیٹھے وے۔ جے بس، اچھا سائیں، میں چلو سݨا ݙیندا۔ تساں وی حکم پئے ݙیندے وے، بھائی جان، تساں وی حکم پئے ݙیندے وے۔ تاں میں حسین دی جنگ دا ہک جملہ تہاکوں سݨا ݙیندا، تہاݙا حکم من تے۔ لالا نیاز حسین، اے تے بڑا لمبا چوڑا مصائب ہے نا، او تاں ہے نا شہادت۔ میں تہاکوں حسین مولا دی جنگ سݨاوݨ چاہندا، حسین مولا دی جنگ سݨاوݨ چاہندا۔ تہاݙے، اور میں ہک لفظ آہدا، تہاݙے نال نہیں، جیڑھی پردے دے اندر آئی ٻیٹھی ہے نا، اوں سیݨ کوں آہدا، میݙی سیݨ، میݙے حصے دی مجلس مک ڳئی ہے۔ ہݨ سید ہن یا شیعہ سنی عزادار، انہیں میکوں مجبور کیتے، ہݨ انہاں دا حکم من تے، ہݨ میں ہی تیݙے بھرا دا مسافر ذاکر ہاں، تے میں ہی تیں توں پنݨ چاہندا۔ کیا بات ہے بھائی جان، آواز آندی ہے، ایں نہ آکھو جو اساں پئے آہدے ہیں، تہاکوں سیݨ پئی آہدی ہے جو جنگ ݙس سہی جو حسین لڑیا کیویں ہے۔ بھائی جان، جے حکم ݙتے وے نا، تاں ولا سݨو، تسرا امام، ترائے حملے میمنہ تے کیتے نے، ترائے لشکر، واہ واہ، سڄے تے کھٻے کیتے نے۔ تاریخ آہدی ہے سر ایویں ڈھاندے پئے ہن جیویں سکے درخت توں پتے پئے ڈھاندے ہوئے۔ بھائی جان، تساں اٹھی تے حکم ݙتے نا، اے غازی دا علم گواہ ہے۔ انہاں فرمائے کہ حسین مولا ایویں لڑیے ݙسو جیویں علی لڑیا ہا، لیکن میں علماء توں سݨیم، آکھو تاں میں اونویں پڑھاں چا، علماء آہدے ہن جے تئیں جیندے رہو خیبر دی جنگ نال، خیبر دی جنگ کوں کربلا نال نہ رلاہے۔ بندے آکھے کیویں؟ آواز آندی ہے، جݙاں علی لڑیا ہا نہ کوئی پتر مویا پیا ہس، جݙاں علی ودا لڑدا ہا نہ کوئی بھرا، حسین جیڑھے پاسے ویندا ہا، کتھاؤں غازی دا جنازہ، کتھاؤں اکبر دی لاش، کتھاؤں صغیر۔ آواز آندی ہے، میں نہ کہاں بھائی۔ چلو بھائی جان، ہݨ جنگ نم پڑھدا، ہݨ تہاݙا حکم چا مناں کہ آواز آندی ہے، دھی جو پیو تے آئی ہے، او اے دھی وی موقع دی گواہ ہے۔ ہݨ میکوں سوال دا جواب ݙیو، ضرباں کتنی لڳین؟ ضرباں کتنی لڳین؟ 13 لڳین۔ اگر 13 ضرباں لڳین نا، متاں سائیں ناراض تھیوے۔ انہاں دا جملہ میݙے دل تے اثر کر ڳئے۔ اے فرمیندے پن، اساں نہیں آکھیا، تہاکوں سائیں آکھے۔ اگر سائیں آکھے نا، تاں میں سائیں دے حکم کوں من تے، اوندا حکم من تے سݨیندا پیاں۔ ضرباں تساں ترائے مرتبہ آکھے، 13 لڳین۔ ہݨ ضرباں سݨاواں۔ پہلی ضرب چلی ہے، ہک آواز آئی ہے، ظالما، میݙے ابے کوں نہ مار۔ ݙوجھی ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ تریجھی تے چوتھی، پنجویں ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ میں پڑھاں کیویں، توں سݨسیں کیویں؟ میݙا جگر پھٹدے۔ ستویں ضرب چلی ہے، آواز آندی ہے، میݙے بابے کوں نہ مار۔ جیڑھے سید ٻیٹھے وے، جݙاں اٹھویں ضرب چلی ہے، خنجر دے تلوں مارے، ظالما، میݙی دھی کوں نہ مار۔ ظالما، میݙی دھی کوں نہ مار۔ ست ضربیں تئیں پیو مریندا رہ ڳئے، اوندے بعد دھی۔